2 ءَ ایشاں سائنس کالج پچ کرتش۔ ہاں۔ سائنس کالج 42 ءَ پچ کتا۔ نا، 942 ءَ۔ ہاں۔ 42 ءَ پد کلاتی پہلا اولی کالج ات۔ ہاں۔ تئی کرا آ وقت اسکول صرف سئے اسکول انت۔ یکے سنڈے منا، یکے آرٹس اسکول، یکے مستونگ اسکول، صرف سئے اسکول انت۔ سئے اسکول، ہاں۔ صرف سئے اسکول، ہائی اسکول، سئے انت۔ نوں اندازہ بجا، نوں تو کجا 50، 50، تقریباً 50,000 اسکول بچا۔ بلے آ اسکول اسٹینڈرڈ، آ کالج اسٹینڈرڈ باز بوتا۔ آ وقت ایجوکیشن ءِ تہا وزن استا، ہاں۔ طاقت استا، کسے ونتگا آئی زانتگا۔ نوں تو ہچ نہ زانا۔ ہاں۔ نوں تو سوال کن تر جواب دات نہ کن۔ ہاں۔ ہر چیز سوال کن جواب تر نہ دے، ہچ جواب دات نہ کن۔ ہاں۔ پدا آئینی کوشش ہے کہ یک مردمے بوانی بزانت چیز ہے۔ جی۔ تو ہر چیز سوال کن۔ نوں تی اگر ساحلی پٹی بہ بی، تی تمام کوہ کہ ہستاں بلوچستان ءِ، یہ کلانی نام برٹش وقت سے لکھتے ہیں۔ ہاں، آ لکھتے ہیں۔ ہاں، نام چی؟ آ نوٹیفائی کرتے ہیں۔ ہر تمام کوہ نشے۔ ہاں۔ مثال لتے ہیں۔ مثلاً تی یہ چلتنی، تی مردار ہیں، ہاں۔ تی تختو ہیں، تی زرگون ہیں، یہ تو کل انگریز سے نام کرتے ہیں۔ ہاں۔ ہما وقت چلا گیا۔ ہاں۔ نوں تمام بلوچستان تمام ہمیشہ۔ ہاں۔ ہمیں وڑا تی کور کے سر جی۔ کورانی نام۔ کورانی نام بھی ہما وقت سے آئی نوٹیفائی کرتے ہیں۔ ہاں۔ مخلوق سوچ کرتے ہیں، یہ وڑے لکھتے ہیں، ہمارے ہوتے ہیں۔ ہاں۔ صحیح ہے یا غلط، تحریر تا ہوتا ہے۔ ہاں، بلے ہما ٹائم رواج گپتے ہیں۔ ہاں، نوں ما چیزا اس کار نہ کرتے ہیں۔ ہاں۔ نوں مارا پتہ ہے، ما شہرا امپروومنٹ کریں، ما دیما بری۔ اور روڈاں بچا انسکم روڈ ہیں، موتی رام، ہما زمانے کے روڈ بوتگن، نام داتگن۔ ایشی تا دو تا۔ گن یا تو برٹش، نیو دگن، یا تو برٹش اتکا، برٹش تو وہ بیسکلی کرسچن عیسائی تھا۔ ہاں۔ ایشی پیشترا یہ علاقہ زیادہ تر ہندوؤں نے راج بوتش۔ ہاں۔ ہندو علاقہ کاربار ہندو سے بوتش۔ اگر ہندو چہ پیشتر روے، گڑا علاقہ کمو بدھزم مردم بیات کرے۔ مئے علاقہ زرتشت بوتن، مغرب علاقہ زرتشت۔ ہاں۔ مشرق علاقہ باز جاگہ جو ہستیں بدھزم، مثلاً گوادر تا بدھزم بوتگاں، کچھی تا بوتگاں، تمبو علاقہ بدھزم مردم آتکگاں، سوات آ آتکگاں۔ لیکن مذہبی مت حوالہ کا مطلب یہ ایسا جتا۔ نوں ہر جاگہ تا بولو مذہب تا کم کم فرق داری۔ نوں یہ وقت دنیا تا 421 مذہب ہیں۔ ہاں۔ مذہبی مذہب شش ہے۔ لیکن ٹوٹل 421 ہے۔ ہاں۔ نوں مذہب کجا نمبر عیسائی ہیں، پر اسلام ہیں، ایشی پر بدھزم ہیں، ایشی پر ہندوازم ہیں، ایشی پر یہودی ہیں، ایشی پر زرتشت۔ ہاں۔ یہ شش مذہب ہیں۔ ہاں۔ نوں یہ بلوچستان تا یہ تمام مذہب ہوتے ہیں، کل مذہب ہوتے ہیں۔ اچھا، بوتگ انت، درو بوتگ۔ تمام مذہب ہوتے ہیں، موجود ہوتے ہیں۔ نوں آہستہ آہستہ اسلام دیما رو گئے، آ کمو پدا رو گئے۔ ہاں۔ نی مذہبی طرح والا۔ ہاں۔ لیکن آئینی تا مذہب زیادہ ڈسکشن نہ بوتگ۔ ہاں۔ مذہب شان ڈسکشن نہ کرتے۔ ہاں۔ آ وقت سزا آئینی باز سخت تھا۔ یہ مئے مشرقی علاقہ ہے، مخلوق شان زیادہ سزا داتے۔ ہاں۔ باز سخت سزا داتے۔ ہاں۔ سزا آئینی باز سخت ہے۔ سزا وجہ، سزا بھی داتا، انعام بھی داتا، مخلوق پجی آتا، سنگت بھی کرتے، ہر جگہ، ہر کار شروع کرتے۔ ہاں۔ ہمیں وجہ اشاں وتارا چلائے تے۔ ہاں۔ واجہ انچو کہ سزائے حوالہ بچارے، تاریخی باز کار کتا، اشاں وتی آپریشن ہر جگہ کتا، بلوچستان کے سرحدی چھاپہ مار گل خان نصیر کتابیں، دی انویڈر آف سرحد نام چار بوتا، آ ہم بوتا، دگہ کوچ و بلوچ سرا لانگو ڈیمز ہم کارے کتا، پدا گل خان نصیر چاپ کتا۔ پروفیسر انور رومان پہ اردو بازیں رپورٹ ترجمہ کتگاں۔ ادے بازیں حوالہ کار کتا۔ ایشانی اے کاراں چون تو گندے علمیاں کہ بازیں رپورٹ بوتگاں، باز واقعی کار کتا۔ اچھا، گند منی عرض ایش ہے کہ ہما وقت آ کہ ایشانی بوتاں پولیٹیکل ایجنٹ یا ڈپٹی کمشنر۔ آئی کرا دو کار بوتگ چے۔ یک کہ علاقہ ایڈمنسٹریشن سربراہ بوتا، دومی ایسے آ فوج سربراہ بھی است۔ دوئیں آئی کمان گون انت۔ اچھا، دوئیں کمان بوتگ۔ فوج کمان بھی ہما کنگ ہے۔ او ضلع انتظامیہ بوتگ۔ ضلع انتظامیہ کمان ہما کنگ ہے۔ تمام تقریباً کل ہمیں وڑ۔ ہاں۔ ایشی کرا دو طاقت انت۔ ہاں۔ آ بھی کار سنبھالگ، ایشی بھی سنبھالگ۔ ہاں۔ مطلب یک مردمی کہ ڈبل کار کنت، آئی زیادہ نالج گندگ، ہاں، زیادہ چیز سیکھگ۔ ہاں۔ مخلوق میں رابطہ است، آئین کو رابطہ است۔ ہاں۔ ایشی تقریباً ہرچی کہ ایشاں گزٹے لکھتگ تو بچارے، تو تمام یک گزٹے بچارے، ایشاں ہر چیز آئی تا نوشتہ کرتگ۔ اچھا۔ آئی ءَ بعد ایں کہ مارا ایشی ءَ را پدا نوک کنگ ءَ، تازہ کنگ ءَ، ما نہ کرتش۔ ما نہ کرتش۔ ہاں۔ اچھا، ما نیاما لکھتگا ڈسٹرکٹ، بلوچستان ڈسٹرکٹ پروفائل، 26 ڈسٹرکٹ دا کرتش۔ لیکن آئی تا ہزار غلطی است۔ ہاں۔ پدا آئی فائنل نہ کرتگ انشاء۔ ہاں۔ نہ بوتا فائنل۔ نو ہمیں وڑا تا بلوچستان تھرو ایجز۔ آ بھی آیاں لکھتا۔ ہر سینسس رپورٹ بچار نا۔ سینسس۔ نی آئی آخری سینسس بوتا 941 کا۔ ہاں۔ ایشی ءَ چہ پیشترا سا 931 کا۔ ایشی ءَ چہ پیشترا 921 کا۔ ہاں۔ ایشی ءَ چہ پیشترا 911۔ ہاں۔ یہ چار ایشی ہما سینسس رپورٹ استاں بالکل اتھینٹک۔ اچھا، اتھینٹک، ہاں۔ بالکل، یہ وقت بھی استاں اتھینٹک۔ پورے بلوچستان ہے۔ سجے بلوچستان ہے، ہر علاقہ استا موجود، تمام بلوچستان کمپلیٹ ہے، وہ اس میں۔ تو بچارے آئی تھا قوم، آئی شاخ، آئی کاسٹ، آئی شلوار، آئی تھا کل اچھا، اچھا، کل اچھا۔ آئی نمبر، آئی تعداد، آئی تھا ہر چیز۔ چکا مرداں، چکا آئی تھا بھی است۔ بلائیں کارے کتگ۔ تو مزنیں کارے، بلائیں کارے۔ ہاں۔ ما نہ کنگا، ما نہ کنگا۔ ما تو ہر سال بھی ایشی ایکسٹینڈ کا بڑھائیں۔ ہاں۔ یہ سینسس آتے ہیں، ہر 10 سال شب پدا اندازے سرا سینسس کنے، رپورٹاں جوڑ کنے۔ آ ہم صحیح معنی مردمانی کچ کساسا نہ جنیں۔ ما تو نہ کنا، ما تو رپورٹ پرنٹ نہ کنا۔ ہاں، پرنٹ نہ کنا۔ ما تو چاپ نہ کنا، مکو بھی اے رپورٹ پیش کنے، پیش کنا، پیش نہ کنا۔ نو گند نا آیا کار کتا، پدا مخلوق داشتا بھی غلطی بگوشی، ما غلطی شا ریموو کنے، غلطی در کنے۔ یک کردارے بوتا لانگورڈ، سوری، سنڈیمن، رابرٹ سنڈیمن۔ ایشی مزنیں ورثے یا حاکم بوتا، ایجنٹ بوتا، ایجنٹ ٹو گورنر جنرل بوتا، اے جی جی۔ تو ایشی بابت چیزے بگوش کہ چونیں کردارے بوتا، تو میں شرف داریں سرپدی دے۔ یہ سنڈیمن، یہ زیادہ تر پولیٹیکل علاقہ کے ہستے ہیں، ژوب ءَ۔ Sorry, sorry. جی۔ پولیٹیکل ایجنٹ بوتا یہ ژوب ءَ۔ ژوب ءَ یہ پولیٹیکل ایجنٹ ءَ۔ گڑا آئی ءَ پد ایشی پوسٹنگ بوتا لسبیلہ۔ جی۔ لسبیلہ ہوتا شا۔ یہ مرد نو کمال ءَ بجائے کہ یہ مرد ءَ ایشی لکھتا گزیٹیئر، وہ لکھتی شی۔ نو آئی ءَ را آخری ءَ ملیریا بوتا۔ ہاں۔ ملیریا وجہ آئی ڈیتھ بوتا شا۔ ہاں۔ آئی کاز آف ڈیتھ سے ملیریا چہ وجہ بوتا۔ ہاں۔ یہ وڑا باز میں اچو لیڈر کے بوتن شاں کار باز کرتا، لیکن ملیریا زیادہ مردم مرتا۔ ہاں۔ یہ علاقہ تھا۔ ہاں۔ آ وقت ملیریا ڈائگنوزس نہ بوتگا۔ ہاں۔ یا کم بوتگا۔ ہاں۔ یا مخلوق را دوائی نہ بوتگا، یا کار نہ بوتگا۔ ہاں۔ ایسا زیادہ زانتکاری نیستا۔ جی۔ حالانکہ آ وت زانتکاری مردم دے کہ آ بھی شاں ایشی وجہ سے ڈیتھ بوتا شاں۔ ہاں۔ باز جوان جی، شرف داریں اشکنوک و چاروکاں، گپ مجلس بوگا ہیں برطانیہ ءِ ادا دور زمانگ ءِ واقعات و حاکمی و حالات۔ واجہ ظفر اللہ صاحب باز کار کتا، اے حوالہ آئی علم و نالج ءَ سر کنگا ہیں۔ تو مجموعی طور ءَ بچارے تو آئی مروچی ہم سماجی و سیاسی اثرات آہگا ہم مارا آہانی اثرات برسگا ہاں یا ما مقابلہ کنگا ہیں۔ تو لازم آہانی جوانیں کار ہم بوتگاں۔ و آہانی بدیں کار ہم بوتگاں، لازم آ انسان بوتگاں، و آہاں علاقہ کالونی جوڑ کتا، کالونی جوڑ کنگا چہ پد آہاں ادا حاکمی کنگ لوٹتا، و حاکمی مقصد ایش کہ مردم خوش ہم کتگاں، لالچ و ملام داتگاں، و ظلم و زوراکی ہم وتی جاگہ بوتا، بلے ما اگاں مجموعی طور بچارے آہانی کردار اے وڑ نہ بوتا کہ مروچی زمانگا ما ہمے مہلوک پیش کنگا یا پیش آہگا آہاں اے مسئلہ، پرچہ آہاں بنیادی آسراتی مہلوکا داتگاں، آہانی انچیں کار بوتگاں، بلے ادا مہلوک تنگ ہم بوتگاں و خوشحال ہم بوتگاں کہ آ زمانگا اشانی انفراسٹرکچر و کار و ذمہ واری وتی جاگہ بوتگاں و آہانی ایمانداری وتی جاگہ بوتگاں۔ آ دگہ گپے لہتیں حالاتانی وجہ شتگاں۔ تو لازمی اے مروچی اگاں یورپ ءِ دراہیں ملکاں بچارے کہ آہانی ترقی، حالانکہ آہاں مئے علاقہ ءِ توکا یا برصغیرا موسم وشیں، ہر وڑیں فروٹ است، ہر وڑیں معدنیات است، ہر وڑیں چیز است، بلے آنگو نیست ایں، بلے مئے ملکا گیشتر ترقی بوتا۔ تو اے واسطہ کہ ما آ چیزاں استعمال نہ کنیں، ما وتی معدنیاتاں استعمال نہ کنیں، آہاں بازیں خشکیں، سردیں موسم ءِ باوجود وتی علاقہ دیما برتگاں۔ تو لازم آئی آہانی جرات ایں، محنت ایں، و آہانی کار ہر جاگہ تو بچارے آ ظاہر ایں کہ آہاں چچو کار کتا، و لازم آہانی لہتیں نقصانات بوتگاں کہ آہاں ادے مردمانی نیاما نفرت ہم پیدا کتا، یکی دومی ءَ میڑینتا ہم، زبان ءِ حوالہ بازیں چیزے بوتا۔ جی سر، تو دگہ گپے جنگ ءِ حوالہ برٹش ءِ۔ سر، برٹش ءِ، تو اگر بگندے کہ برٹش ءِ وتی وقت اے علاقہ شر گوستہ ایشی۔ جی۔ تو زمین ءِ مطلب مثال دیں۔ ہاں۔ تی زمین ءِ ہرچی کہ ڈاکومنٹیشن بوتا، ایشرا سیٹلمنٹ گوشنتے۔ ہاں۔ یہ سیٹلمنٹ ءِ تمام قانون آئی وقت جوڑ بوتا۔ جی۔ نوں بھی ہما وڑا۔ ہاں۔ ما چینج نہ کرتا شی۔ تی ہرچی کہ قانون ءَ، چاہے سول سائیڈ ءَ یا چاہے کرمنل سائیڈ ءَ، آئی ہوتا۔ اچھا، خان وقت بھی استا۔ جی۔ لیکن خان وقت بھی استا، مختصر ہے۔ لیکن ایشی ءَ شاہ باز وسعت دات نہ۔ جی۔ نوں قانون شہادت آئی وقت جوڑ بوتا، پاکستان ءِ ضابطہ فوج آئی وقت بوتا، پاکستان ءِ فوجداری آئی وقت جوڑ ہما زمانگ بوتا۔ آ وقت جوڑ بوتا۔ ہاں۔ کل تمام برٹش وقت ہے۔ نوں آئی ءَ، آیاں پدا ہر چیز را دست مان کرتا، آئی ءَ تمام تھنک ٹینک یکجا کرتگ۔ جی۔ تمام زانتکار یکجا کرتگ۔ پدا آئی سرا یک بار بحث کرتا، ڈسکشن کرتا، لکھتا، پدا آئی سرا فردر ڈسکشن کرتا، آئی سرا کاپی کش کرتا، ایشی ءَ پد گڑا آئی ءَ فائنل کرتا۔ جی، مئے وڑا نہ کرتا کہ لکھتا بس چاپ کرتا فائنل، نہ، یہ وڑا نہ کرتا۔ ہاں۔ مختلف حساب ءَ چارتگاں، جائزہ لگتگاں۔ نوں بھی آنی طریقہ کار ہمیں وڑے۔ ہاں۔ نوں ہمیں وڑے کرا، یک مسئلہ کہ بھی تھیں گڑا آئی ءَ را تھنک ٹینک حوالہ کنا، تھنک ٹینک آئی سرا ڈسکشن کنا۔ ہاں۔ کسے آئی طرح کوئی خامی نگشت، یہ خامی در کنی۔ آ گوشی، یہ وڑا ٹھیک ہے۔ ہاں۔ ہمیں وڑا آتا کامیاب ہے۔ ما تے وقت کامیاب نہیں، خبر تھا کہ ما مشورہ نہ کنا، ما صلاح نہ کنا۔ ہاں۔ ما مزن مردم صلاح نہ زوریں۔ ہاں۔ واجہ بلوچستان ءِ رقبہ ڈگار انو مزن ءَ، آ زمانگ ءَ روگ واہگ گوں بلائیں مسئلے بوتا، مکران، شن طریقہ کار چون بوتا مردماں گوں؟ پیشا بلوچستان ءِ علاقہ مزن ءَ، نو کسان ءَ۔ ہاں۔ یہ وقتا کسان ءَ، پیشا مزن بوتا۔ ہاں۔ آنی طریقہ کار دو سئے طریقہ۔ یکے سے آ اسپ سرا شتگ انت۔ اسپ سرا شتگ۔ دومی اشتر سرا شتگ انت۔ ہاں۔ اور سیمی ایسے زیادہ تر پادا شتگ انت۔ پادا شتگ انت۔ پاد، کسان علاقہ زیادہ پند شتگ، پادا شتگ انت۔ ہاں۔ آنی رو ہر جا، لیکن شتگ ہر جگہ۔ ہاں۔ آنی یک ہیڈ کوارٹر بیس کرتگ۔ ہاں۔ آئی ءَ پد گوشی بھی مرچی یہ علاقہ را، اچھا، کمال ایشی کہ آ وقت انتظامیہ سربراہ 28 روچا آئی ءَ ٹور کرتگ۔ اچھا۔ 28 روچ صرف دفتر تا 2 روچا کرتگ۔ ہاں۔ گیشتر چار جائزہ صرف 2 روچا۔ آفس ورک ایشی 2 روچ تا کت، 2 روچ۔ ہاں۔ دیگہ 28 فیلڈ کار کتش۔ ہاں، فیلڈ کار۔ حالانکہ روگ آگ چون گران بوتا۔ اب نہ گران تو ہستا۔ ہاں۔ گران سر کہ آیاں کار کتگش۔ ہاں، محنت۔ اور آئی ہر چیز طرح کار کتش۔ جی۔ اور صحیح کار کتگا۔ ہاں۔ لیکن یہ تمام چیز آئندہ ریکارڈ تا موجود ہے۔ ہاں۔ ہستا ریکارڈ تا۔ جی۔ باز جوان۔ یہ لیوی سسٹم نکلا ہما زمانگ ءَ جوڑ کتگا و پدا علاقہ ءِ توکا وتی سردار و نوابانی وتی مردم پدا نائب و تحصیلدار کتا و پدا ہاں لیویز دا۔ اے نظام ءَ چون گندے آ زمانگ ءَ ضرورت بوت مرچی بھی؟ لیویز ءِ دو سسٹم انت۔ او لیوی نظام۔